کتاب ایک لاپتہ شہر کا سراغ۔ کتاب ءِ جند چے سرحال ءَ، آئی توکا کہ استیں، اے کتاب ءِ جند ایں، ایک لاپتہ شہر کا سراغ۔ اے کتاب بابت ءَ مزید گیشتر، چدو گیشتر کہ استیں واجہ رمضان صاحب کہ استیں وت گپ کن بہتریں منی ہیال ءَ۔ نوں وہد نزوراں، واجہ رمضان بلوچ صاحب ءَ گوں دستبندی کہ آ دیوان ءَ بیت و ہمے سرحال ءِ سرا تران بکن۔ واجہ انچو کہ شما زانے، مئی تحریر ءِ سفر جو ہستے، لیاری ءَ چہ شروع بوتا۔ منی پیسرگیں کتاب جو ہستے، لیاری کی ادھوری کہانی، آئی چہ رند لیاری کی عنقئی کہانی، پدا بلوچ روشن چہرے، پدا گوادر، ابھرتے ڈوبتے سورج کی کہانی۔ اے سجیں کتاباں چہ رند نی چونکہ لیاری کراچی ءِ یک حصہ ہے اور یک بنیادی بستی ہے۔ کراچی ءِ پہلا جو سیٹلمنٹ بوتا، پہلا جو بستی بوتا، آ لیاری بوتا۔ تو کراچی ءِ جندے تاریخ چی ہے؟ کراچی چہ پیم وجود ءَ اتکا؟ چون یک کسانے بندرے ءَ چہ اے کراچی شہر چست بوتا اور رندا سجے بین الاقوامی یک مزنیں یک شہرے بنتا۔ پدا شہر بنگا چہ رند بازیں حکمرانانی دستا بوتا کراچی، یک حکمرانی دستا نہ بوتا۔ ایشی توکا کلوڑے بھی بوتگا، ایشی توکا مئی خان آف قلات بھی بوتا، تالپور بھی بوتگا۔ واجہ دوبارہ اے بلوچستان ءِ حصہ بوتا کراچی۔ بلے شاید ما قدر نہ کتا یا مئی حکمراناں انچو توجہ نہ داتا ادا۔ تو ہمے ہسٹری یک مختصر چشیں پارٹ ہے، یک حصہ ہے، آ منی کتاب ءِ شعر ہے۔ پیسرگیں اولگیں سمجھو چشیں ہمیشہ۔ ہسٹری ءَ چہ رند نی انگریزانی دورا چہ رند اے جو ہستے شہر دگہ شہرے بنت، ادا ترقی کار بوتا، روزگار بوتا، جاب اپرچونیٹیز بوتا، پدا ثقافتی جو ہستے یک چشینے شروع بوت۔ گڑا ہما وقتاں چہ ما اسٹارٹ کتا کہ انگریزانا جو ہستے اے شہر یک کسانیں بندرا چہ کجا تک رسینت۔ تو آنا بھی یک حدے تک ہمینچو کراچی شہر رسینت کہ یک وقت انچی بوتا کہ کراچی سجے یورپ ءِ نیمگا ہر کس شتا، ہر تجارتے بوتا، آ کراچی ءِ بندر ءِ ذریعہ شتا بوتا۔ تو آئی یک انچیں وقتے ات کہ انگریزانا روگ کپت، پدا پاکستان بنت، پاکستان بنگا رند چے مسئلہ بوتا، چے مسائل بوتا، اودا چہ نوکیں مردم کجا چہ اتکاں، پدا ہمے نوکیں مردمانی آیگا چہ رند کراچی ءِ حالت چے بوت، ادے سجے ہما ڈیموگرافی جو ہستے بدلت، ادے کلچر بدلت، ادے سوچ فکر بدلت۔ بہرحال کراچی رواں دواں وتی سفر ءَ جاری بوتا۔ پدا ایوب خان ءِ دور ات۔ نی ایوب خان ءِ دورا چہ جو ہستے مئی یادداشت مئی کار کنگ ءَ۔ اے ایوب خان ءِ دورا مطلب سکسٹیز ءَ، ہما چے گوشنت، 60 ءِ دہائی ءَ ہر چیز بوتا، آ مارا یاد ءَ، مئی دیما بوتا کہ سجے۔ واجہ باز شریں شہرے بوتا، زبردست شہرے بوتا۔ ادا ہرچ قسم ءِ جو ہستے، ہرچ طبقہ ءِ مردم بوتگاں، ہندو بوتگاں، پارسی بوتگاں، ادا تجارت عروج ءَ بوتا۔ ادا ثقافتی شو بوتا، ادا سینما بوتگا، ادا تھیٹر بوتا۔ یک ہلچلے اتا اور روزگار باز بوتا ہما زمانگا۔ تو ہمے ہلچلا چہ رند پدا بھٹو صاحب ءِ دور ات۔ پدا بھٹو صاحب ءِ دورا چے بوتا، آئی ءِ لہتے چیز ما پیش کتگا کہ لہتے شری بھی بوتا، لہتے خرابی ہمودا چہ شروع بوتا۔ پدا ضیاء الحق ءِ دور ات، جنرل ضیاء الحق ءِ دور ءَ رند شما ہمے بسمجھے کہ آ شہر پشت نہ کپت۔ اے دگہ شہرے، انچو کہ ما شما گوشیں نا کہ مردم لاپتہ بیاں۔ اے مسنگ پرسنز آنی توکا جو استیں مسنگ سٹیز بھی شامل ہیں۔ نی ما نندیں وت ما وت ہمے شن کنیں کہ یار اے شہر کراچی جو ما دیستا، انچو وش بوتا، مردم چو خوشی توکا بوتگا۔ اے شہر آخر کجا شو؟ چون لاپتہ بوت؟ چہ پیم لاپتہ بوت؟ اور بلائیں شہرے چون لاپتہ بوت کن؟ آئی ثقافت شو، آ وقت سوچ فکر شو، آ وقت مردم شتاں، نوکیں مردم، نوکیں خیال، نوکیں یک چشیں تہذیبے ادا پروان چڑھت۔ نی اے یک انچیں کارے اتا کہ ایشی واسطہ سکیں تحقیق ءِ ضرورت اتا۔ اے چون نہ کہ ما بنندیں وتی لوگا اور بسوچیں کہ بھئی اے خرابی بوت۔ اگر ما کسے ءَ گوشیں کہ اے شہر جو ہستے شر بوتا اور رندا گار بوتا، گڑا آ ضرور مارا جست کن کہ تئی کرا چے انچیں ثبوت یا تئی کرا چے انچیں حوالہ ہستے؟ آیا ایشی چہ پیسر کسے ءَ اے بارے ءَ لکھتا یا نہ لکھتا؟ گڑا ہمدا چہ مرچی واجہ اسحاق خاموش ہمے گو کہ بھئی خاموشی ءِ سرا ما اے کتاب لکھتا۔ تو اسحاق جان، اے خاموشی ءِ سرا نہ، اے 4 سال پیسرا اے شروع بوتا۔ 4 سال ایشی ریسرچ ءَ منا لگتا، تحقیق ءَ لگتا۔ انچو کہ گوستگیں تہذیباں، موہنجو دڑو ءِ یا اہرام مصر ءَ یا دگہ چیزانی تحقیق کنگ ءَ کسے رو، گڑا آئی ءَ باز چین محنت کنگ کپی، ہر چیزے چارگ کپی۔ گڑا اتفاق ءَ چہ یک ادارے مارا انچیں رست، سید ڈاکٹر جعفر احمد ءِ یک ادارے ءَ، آئی Institute of Historical and Social Research ءِ آئی نام، شہید ملت روڈ ءِ سر ءَ۔ اشانی کرا ما وتی جو ہستے اسکرپٹ دات اشانا، اشانا جو ہستے اسکرپٹ مئی قبول کو، بلے یک مزنیں کارے منی سرا دات کہ ہمینچو تو حوالہ جات داتگا، اے سجیں کتاب ترا آرگ کپائدا۔ نی کتاب ما چون برتگاں، اے سفر ءَ مئی اصغر لال گون بیتا، واجہ عیسیٰ گون بیتا، اشانا خبر ہے کہ کم سے کم 50، 60 کتاب ما ہمدا چہ لڈ لو گونیانی توکا کتگاں، برتگاں، آنا داتگاں۔ اور آنا بھی یک یک کتابے چارتا، چیا مزنیں ادارے۔ باندا روچے اگر غلط سلطے یک خبرے بہ بی، منی انچو ذمہ داری نہ، آئینی ذمہ داری ہے۔ تو پمیشکا آئینا وتی اطمینان کتا۔ تو واجہ یک سالے ہمے پیم شو، 3 سال پیسرا شو، یک سالے اے پیم شو۔ بلے شکر ہے، شکر ہے کہ آخر اے کتاب اے صورت ءَ یات مئے دیما پیش بوت۔ ایشی ما نوشاں کہ کراچی ءِ سرا اے پیسرگیں کتاب ہے، پہلی کتاب ہے۔ چون نہ، کراچی ءِ سرا باز کتاب لکھگ بوتا۔ کراچی ءِ سرا انگلش کتاب بھی لکھگ بوتا، اردو بھی لکھگ بوتا۔ پارٹیشن ءَ چہ پیسرا بھی، تقسیم ہند ءَ چہ پیسرا بھی مردمان لکھتا، رندا بھی لکھتا۔ اور آیوکیں وقت ءَ بھی لکھنت۔ بلے ہر کسی زاویہ الگ الگ ہے۔ ہر کسی نقطہ نظر دگہ دگہ پیم ہے۔ مثلاً ما چہ پیم دیستا کراچی، نی منی نقطہ نظر دگہ پیم ہے۔ نی دگری لکھی، آ وتی پیم لکھی تے۔ تو ایشی توکا محنتیں بھی اور ایشی توکا ریسرچیں بھی، ایشی توکا ہما چے گوشنتے کہ یک ہما یک حب بھی آ کہ ما اے پروجیکٹ کہ زرتا، اے پروجیکٹ باید کامیاب بہ بی۔ ایشی توکا یک دلچسپ چیپٹر ہمیش ہے کہ ما وتی وانوکا اے پیداشتا کہ مرچیگا چہ، مرچیگیں اے سال ہے، 2024 ہے، 100 سال پیسرا کراچی چون بیتا، 100 سال پیسرا۔ نی ما ہما 100 سال آنا ما چارے اور ہنی ما کراچی ء چارے، واجہ ناقابل برداشت ہے۔ یک ناامیدی بھی مارا کہ چیا چو بوت۔ بلے ما گندے وتی نوجوانانا، ما گندے وتی جو ہستے نوجوانا، کراچی ء نوجوانا، مئے خاص طور پر لیاری ء نوجوانا، ضامن صاحب ء پیمیں مردمانا ما گندے، ما اسحاق جان ء پیمیں مردمانا گندے۔ تو گڑا اے مئے نوجوان کہ مایوس نہ، گڑا ما چیا مایوس بہ بئے؟ تو پمیشکا ایشی سیمی چیپٹر بھئی ہمیش ہے کہ بھئی ایشی آخر لاپتہ شہر ء سراغ وا لگت۔ بارے کجا چہ، کنڈ منڈا چہ، کڈا چہ وا کشت آت کراچی شہر۔ اور ظاہر ہے کہ حالت پہ وا نہیں جو پیسرا بوتا۔ بلے آیا اے بگاڑ جو بوتا، ایشی صحیح بھی بوت کن یا نہ؟ نی منی گوشگ ہمیش ہے کہ اے دنیا توکا ناممکنیں چیز وا نے۔ انی سائنس ء دور ہے، انی جدید دور ہے، انی انچیں انچیں ایجادات بہ گیا، باز دیما روگیں دنیا، I T world انچو دیما روگیں۔ تو کسے گوشی کہ اے کار ناممکن ہے تو ناممکن نہ۔ صرف مئی حکمرانانی رویہ تبدیل کنگ ء ضرورت ہے۔ ہما جو دعویٰ کنا کراچی ہے، تو بچا ہرچ حکمرانی ء وتی طرز ء کراچی اللہ انت۔ انگیں حکمران بھی جو ہمیں طرز ء اللہ نگیا۔ نی ما ہمیں یک امکانات یک پیش داشتا کہ اے ممکن بوت کا کہ اگر کراچی ء سجیں اسٹیک ہولڈرز ہما جو کراچی ء دعویٰ کنا، ملکیت ء دعویٰ کنا کراچی ء، آ جب تک نہ رنداں، یک دگرے گوما گفتگو نہ کنا، یک دگرے گوما ڈائیلاگز نہ کنا اور اصل حقائق ء نہ گراں، ادھر جو بنیادی مردم آئینی جب تک حقوق آئینی جو ہستے تو آئینا تسلیم نہ کنا، اے کراچی پدا ہما کراچی بیت نہ کنا۔ بلے اگر سجیں اسٹیک ہولڈرز سجیں نا جو ہستے وتی اعتماد ء بزیرا اور اے کار ء بکنا، گڑا ہچ ممکن نہ کہ آ کراچی و نہ ملی مارا جو ما گوازینتا، بلے کراچی یک بہتر شکلی ء مئی دیما کئے۔ باز باز مہربانی۔ بلوچی۔